اتکا اے گیٹ بند کتا۔ ما اتکگاں، ما ناودار گوشتا تو گیٹ بند کنے، لوکل مردم روگ و آیگ تکلیف، ما اتکا گیٹ پچ کنائینتا کہ گیٹ پچ کن۔ او من عزت کتگے، اشان گیٹ پچ کتا۔ عبدالحفیظ بر راہ داتا گو سنگتاں برو توکا اشان بر، اشان بنند، اشان گپ جان کہ غریباں، اشان سرا ظلم مکنے، اشانی ماورا شما در رہے و دور دے۔ اے نقصان آ، اے غریب آ، کجا 3 لکھ و 4 لکھ کے ماور گرا، چو مکنے۔ حفیظ شتا، مئے سنگت شتگاں، گھنٹہ، 2 گھنٹہ، 3 گھنٹہ، 4 گھنٹہ گوں اشاں نشتگاں۔ اشاں گوشتا ما نقصان پورا کنے، ہمے کدا نقصان بیتا پورا کنے، منا یک دو روچ بدے۔ دومی روچ بیتا، گڑا پدا ناودا زیان ما کوانے و درتگیں و ٹکرے ماور بیتا داتگ یک نشئی آرا کہ بزیر، شر کبر و ناودا زیان بدیے۔ گڑا اے روچا ما ناودا چہ شا مجبور بیتگا، ما وتی جند، اے بلکہ گواں ادا، اے ذمہ دار گواں ادا نشتو۔ ادا نندوک بھی گواں۔ اے بھی گواں، ہاں، کجا شتا؟ پشتا ما اتکگا واجہ، ما کدی بھی توکا اشانی کرا نہ شتگا۔ ما ہمے ناودا زرتا شانی کاتری، ما شتگا وت۔ جند شتا شانی کرا ملگا۔ اشانا سمجھارینتا، اشاں اے گپ اقرار کتا کہ مئے غلطی مئیگیں۔ او گوشی ہما کہ دو اہلکار بیتگاں، اشاں چہ ماور درتگاں، آ ما دوئیں کتگاں بند۔ آ قیداں بنداں کہ اشاں غلطی کتا۔ گڑا گوشی اشانی گڑا نقصان۔ من گوشی آپ آئے ہیں تو آپ نے جو ہے، کیا کیے؟ گوشی گپے جتے۔ او آپ آئے ہیں، ہمارے ہاتھ پاؤں آپ نے باندھ دیے۔ ما انچو وت بھی گل بیتگیں کہ بلائیں مردمے سری گپ اش کتا، ابھی ما بھی بال بیتگیں کہ ہمیں آپ آئے ہیں کہ ہمارے ہاتھ پاؤں باندھ دیے ہیں۔ مو گڑا چکا روچ، گڑا حفیظ پدا شا لوٹا انتا کہ چیزے روچا، گڑا ما گو کہ بھئی ما دیما بئیں۔ مارے دکان والے کرا، ما ناودا ما ترا چہ چھڑائنے، ناودا ما وت دیما بئیں، ماور زیریں دئیں۔ ما دیما بیتگیں، ناودا را ماور ما دکان ءَ چہ ماور گتا داتا، ما ذمہ دار بیتگیں۔ او چیزے روچا بعد چکا 2 لکھ و چیزے ماور بیتگاں، لکھ و 50، 2 لکھ و 90 ہے، لکھ و 50 را داتگے۔ گڑا لکھ و 50 ما ثناء اللہ را داتگے، ثناء اللہ دکان جمع چیزے انگا 90 ہزار مل انگا پرے نے۔ آ قصہ یل دے۔ حالانکہ ما سمجھائیں تگا بھی کہ غریباں چنی خیال بکنے۔ ادا اگا جہاز پیدا کے بلائیں، دگہ 100 جہاز انچو پورٹ فعال ہیں کہ منٹ سرا جہاز روگ و آئے گا، منٹ سرا، 1 منٹ سرا جہاز روگ و آئے گا، سمجھا کئے کہ ماہیگیراں دنیا ءِ مستریں فعال تریں پورٹ گوادر ہے کہ ہر منٹ سرا جہاز کہتے ہیں، شو دیرا ہے تا۔ سمجھا کئے نا کہ ہر منٹ سرا، ہر منٹ سرا بھئی جہاز پیدا کن گوادر پورٹ ءَ ما سختی کنگا ہیں۔ کہ کراچی پورٹ ایک فعال نہ، ایران چابہار پورٹ ایک فعال نہ، انڈیا ادو ہر منٹ بلکہ سیکنڈ سرا، ہر سیکنڈ سرا یک جہاز ہے گوادر پورٹ آئے گے۔ منگو گھوڑا تو کم و سختی کنے، میں سمجھا کہ وتی ماہیگیراں گوشیں کہ پورٹ ایک فعال ہے تو تعاون بکنے۔ ادا مکس کے بال نہیں۔ ادا مکس کے نہیں تھے۔ او 5 کلومیٹر ہے، او، رکو، رکو، رکو۔ اوئے، جہاز ہچ نے۔ چلو، ما اے سختی ای گپ کٹتا، ما ناودا وامدار نے، ما وامدار ہے۔ ناودا ما چھوڑا تو ناودا تاو ترا کار نے، تو وتی باور وسراج چتو کرے، ترا دیکھ داروش لکی بے روزگار بے، چلو، مصیبت یاد کری برداشت کر۔ نی اے بزگ ہے۔ اے بزگ نی شتا مرچی اودا، مانا کہ ما وت شتا گشتا، سمجھائینتا، گپ جتا کہ غریباں، اگہ اے غلطی بھی کنا، میں بھی گشتا کہ اے غلطی بھی کنا، شانی غلطی، اے غریباں شانی غلطیاں درگزر کنے۔ اے غریباں، اے غریباں، بلائنی غلطی ہے کہ ملک دو ٹکر بی، آ درگزر بی، اشی غلطی معاف نہ بی۔ اشی غلطی معاف نہ بی۔ ملک دو ٹکر بی، ملک دو ٹکر بی، آ منٹے کس جیلا نہ رو، ای درگزر بی۔ وہ تو بڑے لوگوں نے پاکستان توڑا تھا نا۔ مسئلہ نہیں، اے بندگ ہے، اے وتی دریا ہے، چینل بھی نہیں، وتی کوہ مانگو دیر دریا تا ہے۔ اے بزگ بھی گوشتا غریب، مانچو غریب، شریف مردم ہے، اتکگا کہ میں مشک ہے۔ پہلا گپ ایشیں، ما پیسرا گوشتا، ماہیگیر گوشگا کہ ٹیم بدے، ٹیم ٹیبل، مشک چیا کنے؟ تو گپ مارے اپنے سمجھا رہے، مشک چی واسطہ کنے؟ چیا مشک کنے؟ دریا توکا گولا باری چیا کنے؟ وجہ بگو نا، چیا کنے؟ ٹالرانی مقابلہ کنا؟ ڈاکوانی مقابلہ کنا؟ دزانی مقابلہ کنا؟ یا مئے جنگ مقابلہ کنے؟ ٹالر و ہمدا چکر گئے۔ جب تک یک ٹالر موجود ہے، بعد ماہیگیر شانی مشکا ممنی۔ ہچ مشکا ممن جب تک ادا ٹالر موجود ہے۔ اے مشک زام جتا، اے مشک چونے مشک ہے؟ پر دریا تا گولا باری، کہ ما پلان ٹیما گولا باری کنگا، پلان ٹیما ما گولا باری کنگا، اے بدگا گوشتا، ٹھیک ہے، منا گھنٹہ بدے۔ گھنٹہ من بدے، ما صحیح نہ تو اعلان نہ کتا، پچھلی سا اعلان نہ کتا، من گھنٹہ بدے، ما شکشا۔ نہیں، نہیں، 5 منٹ کے اندر نکالو۔ اے بدے گوشتا منی 5000 ہمیں جوشے نہ کنڈا ہے، 5000 ہمیں نا۔ کنڈیا 5000 تعداد ہے، شان کشگا منا 2 گھنٹہ لگی۔ 2 گھنٹہ من تک کشان، نہ، نہیں، 5 منٹ۔ اے بدگا شانی روگو دھمکیا بدگا برتگا۔ برتگاں، بچے جتگاں کہ مرواں دیر اوشتاں، کم سے کم بچا گئی، اشانی مچ کٹی ما کاں، بچا پدا گرانے، برتگاں تے۔ انگا دیر اوشتاتا پدا دیر اتکا، یہاں سے بھی ہٹو۔ آ پدا کم انگا دیر شتا، آ اتکا انگا ہٹو۔ گڑا درے گواتے دریا تا، تا کم دیر گواتا گونا رواں، بارے کجا رواں۔ نی اکدا ظلم مرچی ایشی واسطہ ہے، ای غریب واسطہ ہے کہ ای رن ایشی دن مرد، ای کجا دفتر برو، ای غریب کجا برو؟ ہلاس آئی ای شوتا یکی کرا وہ گپے کہ ایشی نقصان بیت، بیت یا گپے نا، بلے ایشی دل چی وہ دی غریب ہے۔ امیر وہ ہچ گپ نہ ہے نا، آئی مسئلہ نہ ہے نا۔ بلے ایشی چی ہے؟ نیوی افسر، نیوی پلان کمانڈر، پلانی کیپٹن، ویپٹن، بلے چاہے کئے کئے آئین مسئلہ نہ ہے۔ آ مشک کنگا ہے۔ تئی مشک چی بیت؟ ایشی مشک ایشے، ایشر نقصان دا۔ تئی مشک زام جاتا۔ مئے مرچی احتجاج ہے، صرف اور صرف ما نشتگیں، وتی براتیں غریب واسطہ نشتگیں، ایشی واسطہ نشتگیں۔ دگہ ہچ مئے مطالبہ نہیں۔ دگہ ہچ مئے مطالبہ نہیں، ہچ نہیں۔ کہ یک ایشان دن حق نہیں، ای دن مردم نہ، ای ماہیگیر نہ، ای دن پاکستانی نہ، اچھی دل لوٹی شانی ماہیگیر، شانی جال ٹکر ٹکر کن دور دے۔ ای دن مردم غریب نہ، شانی شما نہ دے، شما کرا پنڈگ نہ لوٹاں۔ شما کرا پنڈگ نہ لوٹاں۔ وت مزدوری کناں، وت وام کناں، چکانی سورا پروشاں، ماہور گراں، یدار بنائیناں، شمارا چہ ہچ نہ لوٹاں۔ ہچ پنڈگ، ہچ وزیر و گزیرا چہ پنڈگ نہ لوٹاں، ہچ حکومتا چہ پنڈگ نہ لوٹاں۔ اے بزگ وام کناں، ادا کناں، اودا کناں، وتی گزارہ کناں، تو کائے یک 5 منٹ توکا شری لکھانی نقصان دے رہے کہ من گولہ باری کناں، مشک کنگا دریا تا۔ پہلا سوال ایشے کہ ایشی بھی تحقیقات بہ بی کہ گولہ باری دریا تا آیا مئے دریا نقصان ہے، نقصان نہیں۔ باید ایشی بھی تحقیقات بہ بی نا، ایشی بھی ریسرچ بہ بی کہ منی دریا جانداراں، ماہی جانداراں، ساہداراں، یہ منی لاپ ماہیگیرانی۔ تو ادا گولہ باری کنے، 8 کلومیٹر، 10 کلومیٹر اگر ترا کنگی ہیں، برو، وتی ہما ہر جاگہ کنے ہچ انسانی ذات نے برا مودا بکا۔ اور کس دریا نہ رو برا مودا بکا، تو نیوی ہے۔ غریب دریا کنگے ہم تو گولہ باری، تو ہما ایف سی ہے۔ جنگ برو کوہ برو، چی کوہ نہ رو منا جانا۔ تو ہما جاگہ برو مشکاں کہ اودو ماہیگیر مہ باں۔ نی آ ضروری ہے ہما جاگہ ماہیگیر بہ باں، ماہیگیر دریا کنگا ماہورا یا کنڈی ہو جانی دریا توکا آپ آیا تو ہمودا برو مشکاں۔ چکر ظلم ہے۔ و صبح فجر نماز پاد وانے احتجاج کوکارے تاکہ شپ 2 بج۔ مارا زور پرمائے، مجھے یک روچ بگی گھنٹے مارا برسی کہ ما کوکار مکنے۔ اے زور پرمایا۔ زور۔ کہ بی بی، چیزے بی بی۔ مرچی احتجاج گوں من دو سے چیز سکتا، فائدہ منا بیتا۔ ما ادا اتکگ مرچی ما شاید واچ کتا کہ ما اودا لالا حمید شہید چوکا نشتگیں، اشانی کارو بیگا۔ انی ما ادا گھنٹے بھی نشتگا، یکو میں سوچگا، چرت جاؤ، ما شر پلاننگ کو مرچی۔ شوقیں۔ پلاننگ کو کہ ادا بغیر تک لالا حمید شوق سجے روڈا کنے بند۔ زبردست۔ زبردست۔ واہ۔ سجے بلے بند، مرچی شی احتجاج کو فائدہ بیتا نا۔ ما کم گھنٹہ یا سوچگا منا موقع رست۔ جاگہ چارے تا بند کو، اے بند کو، آنے بھی جاگہ بند کو، آنے بل اے سلسلہ بھی بند، چٹ۔ بلے چٹ بند بھی۔ پی سی آر چی مہمان ہے، پی سی آر فائدہ ہے، ہر گھنٹہ سر چارج کھاں۔ پی سی آر فائدہ ہے۔ ہاں۔ او اے نے ما ہرچی فائدہ ہے، ایمبولینس سر ہوگا، کلنے اے دے ایمبولینس بھی انی مرا ہوگا، کشتے شتگا ایمبولینس چاہے فوجی با۔ فوجی باں یا کجام بھی باں، اگر زخمیاں، مریضاں، آیاں بھی کلے ما انسان، انسانیت میں تو کہا، انسانیت میں تو کہا، ما کلے نے مریضاں، مریضاں کلے، مریضے بھی ایمرجنسی بھی ایمبولینس ما انگا کلے، چاہے بلے فوجی کجام ہے، ما کلے میں آیا ما کلے۔ باقی شزر انشاءاللہ مشورہ کنے۔ باقی اگر ڈی سی رابطہ کنے کہ ما ڈی سی رو 2 لکھ روپی چیے۔ 2 لکھ روپی چی اگر یہ ناودا 2 لکھ کے نقصان ہے، 2 لکھ روپی چی یہ؟ 2 لکھ روپی چی ہے؟ اچھے نہیں، اچھے نہیں۔ انی بیاری تے۔ 2 لکھ روپی ایشانا۔ ایشی واسطہ باز ہیں آیا پوچھے۔ ہاں۔ ایشی بھائی، 2 لکھ روپی ایشانی یہ ما کے پشا کہ یک برے بچشا، ایشی ٹیسٹ 2 لکھ کے گے۔ ٹیسٹ۔ گلے بچشا نا، بچشا ایشی ٹیسٹ 2 لکھ کے۔ دبانا رہو۔ ما بمے کینسر چاہے۔ مارا چاہے کینسر بھی بھی۔ مارا غریباں چاہے کینسر بھی بھی، ہچ مسئلہ نہیں۔ بلے ایشانی کم بچشا را، ایشانی را ٹیسٹ کہ ما چشے چیا۔ وائرس نہیں۔ بلکہ وائرس ہے، جسم وائرس ہے، چشے۔ ما وہ پورے سال چشے ٹیسٹ نہ کرے۔ ما وہ پورے سال میں پشاک مر کے ما ٹیسٹ نہ کرے۔ وت رو، چہ آپ پشاک بھی بیزار بھی کہ ما کچھ جاہلے کر رات کے ما ور رو، میں کر رہا۔ بلے ایشان کم و کسانے جشے بھی دمانا 2 لکھ روپی شمے ٹیسٹ ہی بدلگے۔ 2 لکھ کسی سرمایہ۔ بدے، ما پاد حقیقت نہ، ما دل خوشی بھی، ما، مطلب، اگر ما ایشی 2 لکھ داتا، من یالا ما حج بیت اللہ کو مرچی لوگا رہوگا۔ من یالا۔ ایشی اگر 2 لکھ روپی رستا، من یالا ما حج بیت اللہ کو۔ حقیقت ما حج بیت اللہ، سجے نا حج بیت اللہ کو۔ اگر ایشی 2 لکھ ما گرتن داتا۔ منی کرا دگہ ہچ خوشی نہ بھی ہچ مارا۔ اگر یہ غریب ما نقصان پورا کو دا۔ او انی نقد سودا، وام باز کتا پاکستان، 75 سال وام آئے۔ ما ذمہ دار ما آئے۔ سارگی وام او سجے ٹالر ذمہ دار بھی شما آئے۔ بھائی، ذمہ دار ما آئے۔ شما وام آئے لاتے یک بزرگی بھی تو کوہ برتا پتا قرآن دست کتا بے بہتر نہ جنا شو پاسی دا۔ قرآن دست کتا قرآن، قرآن مجید دست کتا ہچ نکرات کے پاسی دا۔ شما گپانی کئے گوش دے، ما وا دروگا ما گوش میں شے نا، نی ما نشتگیں۔ اگا بیارے 2 لکھ روپی ہر جگہ وام شام کنے، میں دیما ما شی کماش ناود 2 لکھ روپی دستا دے، ما سجے۔ انچو ما شما انچو گل بئے، انچو گل بئے، ما شما یقین ہے، ما ذاتی طور گوشاں با شما سجے پورا حج بیت اللہ کو۔ ہمیشہ ثواب پناہ ترا رسی۔ رسی نہ رسی؟ بالکل۔ ثواب۔ شما نشتگے؟ پتا کہ نشتگے، غریب را، ناودارا، نقصان پورا نہ کنا، حالانکہ من گوشتا 2 لکھ تئی صاحب چیزا، انی ایسی ناکو بوئرا بھی گو، 2 لکھ روپی شی سامانا، 2 لکھ کشان باید نیوی والا میں کا جرمانہ۔ بیتا 4 لکھ، 2 لکھ اشانی مزدوری، 6 لکھ، 4 لکھ مئے مزدوری کہ ما اتکگیں زور آسر ہے۔ 4 لکھ۔ بعد 10 لکھ بگتے۔ 10 لکھ۔ دگہ پری نہ کتگ ات۔ دگہ چکرے اشاں ماہیگیر دیتگ ات۔ چاہے گولہ باری کنگا ہے کہ واجہ گولہ باری ہے، بدارے 10 لکھ بہ کسگا رو۔ بدارے گولہ باری ہے کہ ماہیگیر نقصان مدے۔ آئندہ شو توبہ ککڑوا کہ ماہیگیر جال یا ماہیگیر ماہور۔ انی 90 لکھ و 50 ما گتا جمع دا 90 بجی شی 90 واسطہ مزان مارے روچ پدا ہے کپی تی واسطہ۔ ہمیں 90 ہزار لکھ روپیہ نی واجہ بولا دا ہے۔ ہمیں نہیں کہ 6 سال لوگ نے کہا کہ واجہ بولا دا۔ ایسے نہیں بھی، ایسے لکھ روپیہ واجہ بولا دا ہے۔ ایک کا داتا، ایک کا واجہ بولا دا ہے۔ لکھ روپی شان سر حافظ ذمہ دار ہے۔ حافظ۔ حافظ وتی دکان ہے، حافظ۔ چکن لکھ روپی ترا دائے گی۔ حافظ داشا۔ یعنی ما ایک گپ تفصیل کو میں پولیس سے برات اتک نشتگا، ہرچی اشتاتگا، پولیس سے برات بھی اشتاتگا، ما سر مقصد ذکر کو کہ ما مرچی چیا اتکگیں، چی وجہ اتکگیں۔ یک کے بیت بوشی بھائی ادا میاری ہے۔ شما ناجائز ہے، شما شوق ہے احتجاج کنگے، شما کوکار شوق ہے، شما روڈ نندگے شوق ہے۔ اندر یہ غریب، یہ غریب نقصان، یہ غریب ہے، اسی ہے 2 لکھ روپے نقصان چند لمحے تو کا گول مشک کے ناما، یہ ظلم نہیں؟ ظلم نہیں؟ ظلم انتہا ہے۔ انی میڈیا پیش داری، میڈیا میں سجے پولیس والا دلا گوشگا آیا کہ صحیح گوش مولانا سال بھی نندی۔ بلے ظاہر ہے سرکاری ملازم نہ گوشاں۔ دلا وشاں۔ دلا وشاں۔ او دلا وشاں مولانا سال بھی نندی۔ کلی سے یک گمی بھی کہ ما مسافر مارا اس کا ادارت کے لوگ یل داتا یہ گما بلاؤ میں ہمراہ۔ ما مرچی ہمے واسطہ نشتگیں، سجیں برات، ما کماش، سجیں اتکیں، وتی صرف مرچی ما یک دگہ 40 ڈیمانڈ، 15 ڈیمانڈ، 30 ڈیمانڈ نہ۔ آ رندی آئیں واسطہ دگہ روچے پدا ما حکمت عملیہ بنائینے، دگہ یک روچے ما ادا کائیں۔ بلکہ تمبواں گوں، خیمہ گوں، ساز و سامان و بسترہ گوں، اے روچ پدا اتکیں ادا۔ یوں بھی ادا 10 تاریخ کا میں خواتین ریلی ہیں۔ 10 تاریخ کا خواتین ریلی انشاءاللہ چھٹے نے۔ ریلی بعد گڑا مردم تی مشورہ ہے کہ من اے جاگہ منا سخت دوست بیگا ہے۔ سخت وش جاگہ ہے۔ ادا بغیر، ادا بغیر ایرا ہوں بند کنے، آیا ہوں بند کنے، آیا ہوں بند کنے، وائی چوک کو بند ہے۔ یہ سسٹم بلے جام۔ ہاں؟ لوکیشن ہی وش ہے۔ بیگا ہے؟ ہاں۔ دا گوات بھی وش کے، مچھر بھی نہیں۔ پی سی دیم پہ دیم ظاہر ہے، یہ دیم پور۔ اور پی سی کم سے کم برزا چہ دیدار و کنے ہمشی شمارا۔ شما اوڑا انی تاکہ نشتگے تاکہ نودے نقصان ازالہ ماوی؟ نشتگے؟ نشتگے؟ گڑا بنندے۔ ما ہمیں مقصد مرچی شمارا بیان کو کہ ما فقط، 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 فقط صرف نودے، نودے واسطہ نشتگیں۔ انشاءاللہ۔ نودے نقصان ای پورا بکنا پاد کائیں۔ اگر نودے نقصان پورا نہ بیت، ما مرچی سئے روچ لگی، سئے روچ ما ہمدا نشتگیں۔ جی ہے۔ بندہ ما نشتگیں۔ میں بھی وعدہ میں چیلنج ہے تاکہ میں وعدے ما لوگا نہ رہے، جگہ نہ رہے، وتی غریب حق نہ دیے، نہ لوگا نہ رہے، نہ جی ہے۔ رہے۔ جی ہے۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ جی ہے، جی ہے، جی ہے۔ جب تک یہ بلوچ تنگ رہے گا۔ جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک یہ ماہیگیر تنگ رہے گا۔ جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک یہ مظلوم تنگ رہے گا۔ جنگ رہے گا، جنگ رہے گا۔ ہاں۔